تاجراں دے قیدیاں، تیرا اوہا ناں ہے جیڑھا میرے امام دا ناں ہے۔ بھلو وی عزادار، بھلو وی عزادار۔ میں لکھ واری بابا، 18 دھیاں دے پیو دا ݙکھ پڑھݨ لڳا۔ سید آہدے، میرا اوہا ناں ہے۔ آہدے، قیدیاں، اپݨے بابے دا ناں ݙس۔ سید آہدے، جعفر صادق۔ ایندے ہتھوں قلم ڈھے پیا۔ آہدے، قیدیاں، تیرے بابے دا اوہا ناں ہے جیڑھا میرے چھیویں امام دا ناں ہے۔ قیدی، جلدی مینوں اپݨی دادی دا ناں ݙس۔ سید آہدے، میں قیدی ہاں، شریفاں تے ایہو جہے سوال نہیں کریندے۔ آہدے، قیدیا، توں ڳل کردا ہیں، مینوں لڳدا ہے لٹ پئے ڳئی ہے۔ مینوں سادات دی وݙی نشانی آہدے۔ سید آہدے، نہ پچھ نا، مت رووݨ لڳ پوویں۔ نکو چکالیا تاجراں دے قیدیاں، نہ ݙسا، میرا جگر پھٹدا ہے۔ متھا سلاخ تے مار کے رضا دا بابا آہدے، دادی دا ناں فاطمہ زہرا۔ تیری ہائے نکلی ہے تاجراں دے مولا، اے کتنواں سال ہے؟ سید آہدے، 14واں سال ہے۔ تاجر متھا دیوار نال مار کے آہدا ہے، دھیاں تھک ڳئیاں نی، او راہ پئیاں وے دھیاں۔ مرحبا عزادار، مرحبا عزادار، مرحبا عزادار۔ لکھ واری بابا، ہتھ کھولو، جیڑھے حلقے دے ماتمی ہو ذرا ہتھ کھولو، میں مہر والا وین کردا۔ آہدے، مولا، میں ڈھیر بڑا تاجر ہاں، مولا، میں تیرے پچھے مدینے نمازاں پڑھدا رہیا۔ مولا، میں تیرا خراسانی غلام۔